اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین کرام، آج میں ایک اپنی ایسی مجبور ماں سے ملا ہوں۔ ان کو کیا مسئلہ ہے، کیا پریشانی ہے، یہ خود ہی اسی اپنی ماں جی سے میں پوچھتا ہوں۔ السلام علیکم اماں۔ وعلیکم السلام۔ اماں جی، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ اماں جی، تساں ساکوں سݙے، تہاکوں کیا مسئلہ ہے، کیا پریشانی ہے تہاکوں؟ میݙا مسئلہ ایہو، میݙا پتر۔ جی ہاں۔ جیوو پئے، اللہ بھاویں، اللہ تہاݙا ہتھ مبارک کرے، اللہ تہاکوں درے ݙیوے۔ آمین، آمین۔ سمجھ آئی وی؟ میں اتوں ننگی تریمت آں، یتیم ٻال ہے، مایاں میݙا مکان ایہو آ جیڑھا ڈھہہ پئے۔ اچھا۔ تیݙا میݙا بنھکا کرینی آں، روٹی ٹکر گھن آنی آں، ٻچی کھوینی آں، آپ ہی کھانی۔ تہاݙی ایہا ہک بیٹی ہے؟ ایہا ہک بیٹی ہے۔ اللہ واسطے میں ہتھ ٻدھ کے عرض کرینی آں جو میݙا مکان بݨ ونڄے۔ میں جیڑھا ہے تاں پن منگ کے اساں ماء دھیریں کھانیاں ہیں۔ تہاݙا گھر والا کݙݨ فوت تھیا؟ میݙا گھر والا شودا فوت تھی ڳیا سیلاب کولوں اڳے پچھے فوت تھیا۔ سیلاب آ کے رک ڳیا، بعد تے شودا فوت تھی ڳیا۔ اونکوں کینسر ملا نکتا۔ ہر حق ہمسائے کولوں پچھ سڳدے وے۔ جی۔ میں جیڑھا ہے تے یتیم بیٹی ہے۔ آڳوں چھلیم، بنھکے کیتم، ٻہاریاں ݙتم، تھاں دھوتم، ایں ٻچی کوں پالیم۔ ماشاءاللہ۔ اللہ واسطے مہربانی چا کرو، میݙا مکان جڑ ونڄے، راشن پاݨی دی ضرورت ہے میکوں۔ جی ہاں۔ باقی ڳالھ اے ہے، میں ہتھ ٻدھی ٻیٹھی ہاں، میݙا مکان ہی جڑ ونڄے، راشن پاݨی جو پھرو ہی میکوں ݙے، مل ونڄے۔ مین مسئلہ تہاݙا مکان دا ہے؟ مین مسئلہ میݙا مکان دا ہے۔ او ڄاݨے راشن پاݨی تیݙی میݙی مزدوری کر کے میں کھا سڳدی ہاں، میݙا مکان بݨ ونڄے، اوہو ٹھیک ہے۔ سمجھ آئی؟ اچھا، جیڑھے بارش آندی ہے، ول تساں کدھر ویندے؟ بارش آندی ہے، میں حق ہمسائے دے گھر ونڄ وڑدی ہاں، کوئی دھکے ݙے کے کڈھ چھوڑیندے، کوئی ٻاہݨ ݙیندے۔ صحیح ہے۔ سمجھ آئی وی؟ جی ہاں۔ کوئی نہیں ٻاہݨ ݙیندا، آہدن بابا تیݙا جوان ٻال ہے، توں کتھاں ساݙے گھر وڑدی پئی ہیں؟ ساݙے آپݨے ٻچے دی جا ہے، تیکوں کیݙو جا ݙیوں؟ کوئی نہیں ٻاہݨ ݙیندا میکوں، اللہ واسطے مہربانی تھئی ونڄے، میݙا ایہو مکان بݨ ونڄے۔ بس۔ انشاءاللہ اماں جی، اللہ تعالیٰ کا کوئی اللہ اونکوں درے ݙیوے، اللہ اونکوں مدینہ پاک ݙکھاوے، اللہ سوہݨا میݙے اتے راضی تھیوے، میݙا مکان ہی بݨ۔ انشاءاللہ، انشاءاللہ اماں، ضرور اللہ پاک دا کوئی پیارا۔ مہربانی کرو، میں ہتھ جوڑ کے آہدی ہاں، میݙا مکان۔ ہتھ نہ جوڑو، اللہ پاک آسانی فرمیسی انشاءاللہ۔ اللہ سوہݨا راضی تھیوے، ہر مسلمان کوں خدا درے ݙیوے۔ آمین۔ میݙے طفیلے اوں مائی ہے، بھرا ہے، کاکا ہے، جون ہے، اللہ اونکوں مدینہ پاک ہی ݙکھاوے۔ انشاءاللہ۔ میں دعا کریساں، میݙی مدد کرے۔ آمین۔ اللہ راضی تھیوے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین کرام، آج میں ایک اپنی ایسی بیوہ اور مجبور ماں سے ملا ہوں۔ ان کی یہ ایک ہی چھوٹی بچی ہے۔ ماں جی فرما رہی ہیں کہ ان کا گھر والا جو وفات پا گیا ہے، تقریباً 10-12 سال ہو گئے ہیں۔ سارا دن ادھر ادھر ایک دوسروں کے گھروں میں کام کرتی ہے اور یہ اپنا اور اپنی بیٹی کا پیٹ پال رہی ہے۔ ماں جی فرما رہی ہیں کہ جو اس ٹائم میرا مین مسئلہ ہے، یہ میرا کمرہ ہے، اس کی چھت نہیں ہے۔ جب بارش آتی ہے تو میں ساتھ کسی ہمسائے کے گھر چلی جاتی ہوں۔ بڑی پریشان ہے، کافی مشکل حالات گزر رہے ہیں ماں جی کے۔ گھر کے لیے راشن کا ان کا نظام بھی نہیں ہے۔ تو ماں جی فرما رہی ہیں کہ راشن میں خود ادھر ادھر کام کر کے اپنا ڈھونڈ لیتی ہوں، اللہ پاک کسی نہ کسی طریقے سے دے دیتا ہے۔ تو جو میرا مین مسئلہ ہے یہ مکان کا ہے۔ اللہ پاک ان کے لیے آسانیاں فرمائے۔ تو میری آپ تمام بہن بھائیوں سے یہ درخواست ہے، جو بھی بہن بھائی یہ ویڈیو دیکھ رہے ہیں، میری ماں جی کی ہیلپ کی جائے اس مکان کی چھت کی صورت میں۔ ہاں، میں مجبور ہی کوٹھے واسطے ہاں۔ باقی اللہ مجبوریاں کہیں کوں نہ گھتے۔ اللہ سوہݨا آپ راضی تھیوے۔ اللہ تیکوں ݙیوے، توں میݙا ایہو مکان بݨوا چا۔ آمین۔ اللہ راضی تھی پووے۔ انشاءاللہ۔ میں در در تے نہ رلاں، یتیم بیٹی ہے، میں کہیں دے در تے نہ نال لا کے ونڄاں۔ اللہ ایندی قسمت چنڳی بݨاوے، اللہ سوہݨا آپ راضی تھیوے۔ مہربانی کرو، میں ہتھ جوڑ کے آہدی ہاں۔ نہ، میں ہتھ نہ جوڑو، انشاءاللہ اللہ پاک ضرور ہی تہاݙا کوئی نہ کوئی وسیلہ بݨیسی۔ تو میرے تمام بہن بھائیو، میری ماں جی کی کہانی آپ نے سنی ہے، تو میری درخواست ہے آپ تمام بہن بھائیوں سے کہ اس میری ماں جی کی مکان کی چھت کی صورت میں مدد کی جائے۔ میرے دیکھنے والے جہاں بھی رہیں، خوش رہیں، اللہ تعالیٰ آپ کو سلامت رکھے۔ اللہ حافظ۔